Azul azul يا سيما نوان مرحبا يسون وكذا دي تبان ذاك ثمورث ما بران تمورث ونديني ثانمير تمقرات les abonnés جديد انا فيهم ندقرا يلاس مرحبا يسون اخام ذا خامنون les abonnés قديما كنا علي غير الطرف ذكون ويلدين تبورت ونديني اعطاكم الصحة وصحة الفاطونون. احلى سلام احلى تحية لاحلى احباء، نقول لكم مرحبا بكم، نقول لكم صحة فطوركم. اليوم جيتكم بزوج وصفات، واحدة بوراك من ايادي بنتي وواحدة كيش السبانخ في قمة الروعة. اما كتويم وغير دا كوزيت صافي غاون تسوجد غاسكيا دروسات يوثا تسوجد يلي مايا ثيضنينا وانتي تسوجد عن كينيا نكون تخمغ la quiche les épinards فيديست يلي غادا ونتخدم البوراك س la farce شكيت ذاكي غادي la farce ناس راه إثفيدست حوايج ال blanc ال poulet نا la viande hachée كيف كيف نكاري غاس ال blanc ال poulet بيغ كذا مشطوح ثي بصلت نخمر تزيزاو ثاني لا نخمثت شو خمثت تمشطوح يا قاقا خمثي في بركان الكركم شوية الكزبر اكل شوية الكمون ما نغدي في بركان شوية الماء خيضت كلش الزيت نكتر زيت الزمور كل يوم ديال اش يبغى خيضت كلش مكقيا كل سخسيفات. حبيباتي هنايا نبدا ب la quiche نسحقو ابيض الدجاج شوية بصل الزيت باش نقليوهم كامل التوابل درت الكركم فلفل كحل كمون شوية كزبر خلطت كلش ومن بعد خليته يتقلى مليح. كي يتقلى ما تنساوش الملح كي يتقلى طفيو عليه باش هكذا نوجدو حاجة اخرى واللي هي la sauce béchamel اللي ترافق هذا la quiche. ذي la sauce béchamel كخدمغها في تيكلت خدمة باش تكسر شوية الى la farce نين البوراك و même temps الى quiche ذاكي تفاغثا ونجيت la margarine ومن بعد استهنوغ الفارينة ميثو غيتاكل سيناري غا سايفكي غاثروي غاكد une pincée de sel ميثوي غا كان قاضت اسالا غا fromage voilà ذاك كان يخدمها ذي la sauce béchamel. حبيباتي هنايا la sauce béchamel ولا la béchamel نحكمو زبدة ولا مارغرين حتى تذوب. انا درت ملعقة ومن بعد بديت ندير الفرينة حتى تعجنت هكذا ومن بعد فرغت شوية حليب بديت نحرك فيه حتى عقد لي هكذا ومن بعد زدت له شوية fromage bien sûr ونزيدو له شوية ملح. ميكسار شوية la béchamel نيكسار شوية la farce ني دوايا سميتها les épinards ينو سير دا خصتوك طريبيه ومن بعد كزما خصتوك تمشطوح récupérer تمقيتني كوي بول poulet ايوا كنا دي جبد الفنا la sauce ني دي قيمة داخل باقي فيا تسير دا mais خدمة امشي خدم كولا ذاكي ثورا غادا راه les épinards ني غير دا خيت مقيتني كوي بول poulet ني اشو تحاليك تتنا مش وندي حرق voilà هذيك مية غاديك زعما كلي ما كتويم كولا طقيرارا يفراوني الفصيد كساغسي فصيني خما ديال la sauce اني خدم les épinards ني فكيا الفنا هشكيت وين ما تخممي فصينا زكا وتحواج معاه سينا غتر ما ثمقيت نقسمو فرن ميح ميح ومن بعد سينا تغمم و أذي نيغ سينا غتغمم ومن بعد راني ترجو ما أذيب يقص نقسمو فرن سياقي سياقي اتويم يفسيك وحدة تحوج ما تصفور ما تحوج ما تسي ما كاكي غتكاردي موك les vitamines تفيدس تاكنتلا مي تسوايم ثبا رجو تتوايم les étapes نظام او نتسوجدا امكا كمية la quiche ايا. هنايا حبيباتي نحكمو السلق نقطعوه الصغير. انايا المرميطه اللي قليت فيها هذيك la farce كارديت la sauce اللي بقات في المرميطه هذيك ولا في المقلاة حكمت قطعته قطع صغيرة ومن بعد زدت له البصل ومن بعد غطيته وخليته يطيب على غرضه. كي يطيب دوك تشوفوا كيفاش نكملو سمو la quiche تاعنا. ادو غايا غير la pâte ذاكي حوايج سميس سفسيغ د la margarine ديك كاسرود اين يقيمنو فنجاني وكنا ديال نفس نيخ الزيت. هنايا حبيباتي حكمت مارغرين ذوبتها ومن بعد الباقي كملته بالزيت المائدة حتى وصلت للنص. الحليب درك نفهمكم. الحليب حكمت بيضة كسرتها في الكاس وبعد كملت حتى النص واسمو حليب هكذا باش تفهموني. كسرت d'abord البيضة وبعد كملتها بالحليب باش نوصل للنص. تبعوني مليح والله العظيم هذا la pâte في قمة في الروعة هشيشه وبنينه. نخلط البيض مع هذاك اسمه الحليب، ومن بعد نزيد له المارغرين. ذاكي غاوين تطفم نفس تطفم la margarine تسفسيم داخل كاسروت سينين قيمنا تكميم زيت نصونغو اما النفس ثملال تترزم سفنجاي سيناس تكميم ذايف كان اما النفس ذا تميلونجين كلشي كهوايا. استنو مازال غنجي تمشطوح la levure chimique سينا غتجمام س la farine وفتو يميح. Voilà كمية la vidéo تويم ام كي كاع تعوض la texture la pâte ينو. حبيباتي نفرغو d'abord الحليب مع البيض، نخلطوهم مليح، نزيدو شوية ملح، وبعد نفرغو هذيك المارغرين مع الزيت، نخلطو مليح مليح حتى يتجانس كلش مع بعض، ومن بعد نزيدو ملعقة صغيرة خميره كيميائية، بعد نجمعو بالفرينه كما راكم تشوفوا. تبعوا وتشوفوا كيفاش لازم يكون القوام. الفرينة ما تتعجلوش، ديروا غير بشوية خاطر فيها الزيت تتلم بسرعة، donc لازم ما تكلخلكمش، لازم تحسوها خلاص كيفاش تجمع، تكون طرية mais بصح ما تكونش خفيفة بزاف، لازم تكون متماسكة كما راكم تشوفوا. لازم ما تشوفوش فيها الزيت، خاطر كل ما تزيدوا لها الفرينة تتلم والزيت هذيك تروح. هاثنا مي كتسوايم هي قد كاكيا مي كاكيا سيسينا تطفم تصاشيت تدير مردخيت وتدجم الترس سميت 10 minutes à 20 minutes. Mais الا تضاقم le temps تسوجدم كلشي رتيت congélateur تطفي مانيس. هادو غير la farce ني غاثن كلشي وجد هيكا à l'avance. صافي قيم la pâte ني خدمت ذاكي غاد مع ال poulet ني هذا نوغ تيفيد هذا نوغ تاكاسوتني غادي كي تلا la béchamel اسراغ ثملالت زمرا مونو ساعة la crème fraîche اسير ايفكي يا قنا مسفهمت ذاكي mais ما يفكي يتكاس le goût اشكيد. ومن بعد ما تتخيض كل ما هو الناس ما فرماجني تبواضين رثاس في حجورين كيف كيف اكني وني هو ذاكي كل يوم ديالي سي هو. المهم la pâte ني تفقد الشكيت la farce تزمام ترميني وني هو. حبيباتي هنايا حكمت la farce تاعي، حكمت ال poulet وحكمت شوفوا السبانخ كيفاش طابو، ما طابوني في البخار ما طابوني في الماء، طابو غير في المقلاة غطيتها. شوفوا النتيجة ذبلو كامل. ومن بعد نحكم هذيك la béchamel نزيد لها نفرغ عليها شوية la crème fraîche، ولا ما عندكمش ماشي متوفر ديروا الحليب مع بيضة واحدة، خلطوا كامل المكونات، زيدوا لها شوية فرماج، ومن بعد فرغوه في الدجاج هذاك وخلطوا كلش. وندينا la farce كي زرا ميمي la béchamel تفضش كي تفضلا كي شبو ساكيا اش كي تداير راوي فاش وندني غير فلفلي الفلفلي خاطر تجي لازم تسبي غايك كيكا اقان تصاوض على حشيش اقان طرويض يا خياس تجي صح تسبي لي mais ماشي كي سبي يعني كيني صافي غتقارن تصاوض على الحشيش صافي تسقيتي غاس ندير فغيخ ما غاس ندير كلشي حميا هي اللي تبغى la quiche خدم غاستي كذا انا تبغى كل يوم شي يبغى ان شاء الله هذا ستيد سوجده. Voilà هذا ثورة فاش ورفن في اللي قارن هي قدو غير شي طحال غارنا وقت سبايض. هنا يا حبيبتي كنت نقول بلي ولادي زعفوا عليا خاطرش قالوا لي شبعتينا حشيش خاطر tellement ندير فيديوهات من الطبيعة، قالوا لنا بزاف لازم توجدينا les plats اللي موالفه تديريهولنا. Donc اليوم لبيت الطلبة تاعهم ووجدت لهم هذا la quiche البنينه، نتمنى كامل تجربوها خاطرش كيش في قمة الروعة. ثاني هي متهكم la farce نو غايت ديطالي la pâte نوان de toute façon la pâte كي سوا سوا هاكا ال moule كي هذا وندفكي juste شي طح كان كي كزادن mais c'est normal يقرا سرقت شوية ماشي مليح دغا كان نتاوي على ال moule خاطر على قيسه كي وندفكي هذه زاد كان شي طاحه في ال moule كي سيسينا متستيطالي مكلي في تكست فرشيط ومن بعد شايت الفوره ما يكفى ومن بعد سينا اتثرم وكني عاد بشوية متويم تكاوك سفلا اكني عون تسارا وتسارا وركثيا كي لا سميت la farce ني ودفاغ ثلاغس هي قد تثرم دكاوك سفلا تتويمه توغي تورخ سيسينا تدكسم. واس تسميرة la farce كاع وكي السريس يتاكن أكرمش أكود سميت la pâte ني تتفهم وثلي خسارة تتفهم اشكيت. Voilà هذا كاع نفيختك في وترغى ال four وكني ادب. حبيباتي هنايا كي تحطوها في ال moule لازم تحطوها في ال four باش تنشف شوية هذيك العجينة وتولي شوية بدات يدخلها طياب. Voilà وبعد تفرغوا عليها هذيك la farce وبعد حطوها كي تشوفوها بدات تطيب، بدا اللون الذهبي صافي، كي بدات تطيب تخرجوها وتديروا شوية فرماج وتديروا لها شوية فرماج وتجي بنينه ان شاء الله يا ربي. فهمتوني خاطرش اليوم راني نهضر بالزربه، donc ان شاء الله يا ربي ال message وصل. اثنا la quiche ني غاوند ميث شوية غتثرم ال four مي تتوايم ذا تبدا غتدوري سفلا تبدا نير كتبون مليح اتي ديك السموس دارم افرماج râpé سفلا. اثنا مكي وندنا مي تبدا كانت تدوري سياريه فما كتوايم اتطفى fromage râpé استرموك سفلا. هنايا حبيباتي كتشوفوها نشفت وبدات تطيب ولات لون ذهبي، تحكموا شوية فرماج ومن بعد تديروه من الفوق وتخليوه يذوب في ال four. الا حبيتوه يحمر من الفوق شعلوا له من الفوق، الا حبيتوه normal كيما انايا خليت اللون تاع الفرماج كيما راه. اتاني هي la quiche ينو غير دفا وين يبغى ناس يتجا فرماج ندي حرق سفلا من كفغي غاصطوح الفنو فرماج نيو تجي ساكن. اتان la quiche ينو مكي دفا ما شاء الله ان شاء الله يا ربي تتجرفم اخاطرني la pâte ينس اش كي تميح تفثوثو en même temps ذيها تسهيي ثوابيا ماشي تينا كنا تيدار فضوض كانت تغييك وعلقة خاطر la pâte sablée ني تيدار فضوض كان hop تروحو كذي القاعة ميثاقي خاطر اتي دبي تصادر الوقت اتي دفيلمي تصادر الوقت وكانت تسوايا دوكا مشي دفا. ان شاء الله يا ربي تعجبكم ان شاء الله هاتي تسيم ثورة نغايا la deuxième recette، la recette تسوجد يلي ان شاء الله اتي تجربي ما واتينا خاطر يلي كوما صارت كشما غاتكوزيت في كيس الدحيس ما كيكفان les examens صافي غاتانا تسوجد استاكا تسوجد يدوان البوراك. البوراك كي ثلايس la viande hachée تفصلت تزكزاف زعما ما سلام تفصلت نها زكواخ وثنايا شوية الكمون شوية فيه بركان شوية الكزبر ذيا كي كان اكد الميح تقياثوك الطريبيه تجا ترجع ثميبا. حبيباتي هنايا بنتي تدير لكم واحد واسمو البوراك la farce تاعو بنين بنين بزاف. هنايا حكمت la viande hachée شوية واسمو بصل بصل توابل فلفل اسود كمون واسمو الكزبر خلاتو يطيب حتى طاب هكذا ومن بعد دارت له شوية حشيش والملح bien sûr ومن بعد فرغت عليه واسمو la béchamel وخرج ما شاء الله. ذاكي ثورا مي بويركلي ثراياس الحشيش ومن بعد ثرناياس la béchamel تجرى la farce ني صمضت وتفوق يمانيس وتخدم يس البوراك ني. ذاكي ثورا ضبق يذون البوراك ان شاء الله تجرب la farce هاكيا خاطر c'est l'année passée تتخدم هكاكيا la spécialité البوراك و ديارا ياكلياش كيتفنين ثميح زعما ما تخمس ال poulet خاطر انا قاعدة نكون نخدم ال poulet صافي تفغد تزيدات تميح. هنا مشي طبيقي لي البوراك ان شاء الله تسيم la recette ينس وزدرمي مايا الخضار. حبيباتي كما كتشوفوا بنتي مايا راهي تطبق في البوراك ان شاء الله يا ربي يعجبكم. La farce تاعو بزاف بنينه. بنتي la spécialité تاعها البوراك. رمضان كامل ورمضان اللي فات هي اللي تخدم فيه، donc مازال وصفات اخرى ان شاء الله يا ربي نوجدوها مع بعض. شجعوا بنتي مايا خاطرش راني ندخل فيها في الكوزينة غير بشوية. هي صغيرة mais بصح حبيتها تتعلم ام الحوايج الصغار ام الحوايج اللي تنفعها. شغل كي تبدا هي صغيرة شوية بشوية وبعد يجيها الطبخ. تحب الطبخ وبعد تطيب واش تحب. Donc انا نبدلها la base وهي باش هكذا تتكل شوية على روحها وتطيب، خاطرش الطياب لازم نعلموه لولادنا ولا بناتنا. أثاني هي اللي ذاك كيفك ضبق البوراك ني ويفغداش كيف ذاكي هنا تسبوي تحمرت كان الله الله اش كيف كي تسب او نديني رجع د la farce اكي خاطر اش كي زعما ما تخمم les cigares زعما ما تخمم كي تخدم نتاف اشو كي la feuille البوراك la farce ني كان هذا ونديني غد ما شاء الله. اثنين هي افتيني هي les recettes نوساكي هان البوراك ني غام كديفا يفغد الله الله voilà يفغد كيه داير كتي يقول رمضان كي سبوي غير البوراك حاشينا سبوي نتاف la quiche ني ذا نتفاداش كي انا تشطح la salade كان كي تمشطح كان ان شاء الله يا ربي يعجبكم وسو نتسوج ساكي كولا ارجوتي يعني دي les recettes نظام تجديدين كولا ثغايد غار هنا تكوزيت هذا ونديني غاس تزمرتي ممسينوان صحة الفطور او نذكولا ايوا كنا تافونسي هذا ونديني جاكم دي لامان دي ثلويث la vidéo دي هدون ان شاء الله ميفو حنين bye bye. ان شاء الله يا ربي وصفات تاع اليوم عجبوكم، ان شاء الله تجربوهم، وخليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. bye bye.